ازول في الاول مدر زعما غورنا على شان الشروق نتشافيت ذي ثكوناتين الضيق لوبيطال تيزوزو لا ولايه كومبلي ماشي لا كومين النغ ثنطار طاس شي موظنين ننطار اما غفون ينطر ذي لا ولايه كينا ويوغا لوبيطال بريفي سحبت كرافاضين اشابي ينطر يخدم نطرن يوك نطرن ثم سرتاكي ماشي بوساكي سي 2012 2013 نكوني انتزل افلاج نديجيكي اكي قار نكي ساختي ويا ثربوت في قار سلال اربوضياف نمشي بوضياف الور نض صحي ساعه ثموسنيه كيني عقل يكون ذي الجهنه ما راكون يتشن يثجام مصفاطلي اما كيني اي تجيري لا ولايه تيزيوزو ذي العيفهم قراحا في اللون انه كوني غون في نار في اللون هكا كرا تخدم سي 2011 سي 2012 قرانا غنتكافح pour le bien-être du citoyen et du CHU de Nder Mohamed en vain. Nous avons même des courriers adressés à toutes les autorités locales. Tous les cachets des comités, la plupart, 27 comités de quartier et comités alentours, ils ont tous signé pour une pétition dénonçant le chaos qui règne au CHU de Nder Mohamed. Les citoyens وغنزمنا دسنا السياشي كنا الذاوين تسند السياشي كنا الناغن ذي موضان تسند الناغن اي غير ليكوغرافي ولاش لي رياكتيف ولاش لي راديو ولاش لي سكانير ولاش لا بيزون شارج ولاش ما دازنا تسعة ولا ظهنا انفيرمينا ريزيدون اكيني يودي راح هذه فضار راح هذه يج اثن ترد يوغال ولا شواكي والين راح الزل ذاكي سجل لي مرض ذي لي كولوار ذي القاعه اميني فوت انا مولون فوتار لو كان ذا الفغي سفيطار اليشان مونديال ناسيونال ويتواخذ مريث محقرانيث يتواخذ اموضينا مشيش ما ثوفيط ذي القاعه غادي تدمض التصوانيات نكون ذي مثلا بيدياتري سيرجيكال فيش يورك لي سيرفيس وكلي توطرن ان اورجونس ان كاد دورجونس كوماتوس كاع نعرف دي خدم ليكوغرافي ذي العيب واكي سي اش يو ماتير ديسبونسير ويشعر الناس لي زاناليز لي سكانير نيار ممكن امغفون ساكينطار ما نروح دا نساعدين انا ما بسيف ما ديك الدواء ما نوغي ديالنا داك الدواء ديتن سلاك نيميرو زكوا تدي غير سلاك شي فكره هكا ما نروح دا نساعدي سكان راه كاينين نومبان ما نروح نساعدي راديو كاينين نومبان المهم السبيطار كاين موضاني الكل دا خمر بواكي دا خمر بواكي غمي الا كتخدم من التاولي وخا ماكي عطاتي قضاع امين كيرا اسمي يونو نسعرس واش هاديه غادي نروح نزراويسه مي فغا هذيك اللي راني ديسكان بوني دون اورجونس هذاك باش نخمم سكانير فكاني ضل ترسيل سي دي زورجونس باش نروح لا راديو وكيني تخدم بوني تسير الشاريو طروا فوا تسوينا لا راديولوجي باش نخمم سكانير وكيني تخدم مو شريف حناشي خدمنا طروا سكانير اللي رام يعلق اللي انت في الخمسه تمديت خدمنا اللي رامي مو شريف مع مينوي خدمنا سوايض والصباح خدمنا سوايض لابرا علقن حاشا انت مو خدم اللي رام بوركوا نكون ذا خدام الحياه وقف كاع نيورولوجي جي طرافايي اون نيورولوجي جي با طرافايي ايور لي ديسيات تيزوزو لامبور تيزوزو ورد سوق الفلاح chaque jour pendant un mois dans un mois il y a 30 jours dans 30 jours il y a exactement 15 à 18 décès chaque mois. Oui, l'enquête. Chaque décès est une mort naturelle. Jamais qu'il y ait une mort médicale. Yani sur un suspect. Et ben les décès, la mort les Mazda, les bâchés, il y a des négligences à l'hôpital. Des malades qui ne peuvent pas le traiter, il y a des gens qui souffrent, mais il y a des gens soit des familles qui se rendent en famille. Pour une crise cardiaque, pour le renommé, attendez يموت. Le CHU de Tizi Ouzou, il est régional. Il تساوي كل région de presque Bouira, Boumerdas, Bidjaya et Tizi Ouzou. وقاعد يجي tout le temps les malades d'Ardagui. C'est un grand CHU. Il y les médecins, il y les infirmiers, il y a tout. Mais il y a un directeur. Il a délaissé ce CHU suite à la mauvaise gestion et une mauvaise règle. À chaque fois, il y a des problèmes.
À chaque fois, on constate une grande réclamation des familles, plusieurs réclamations de Guinée. ماديوينا موظين اسنين نروح فارات خم الله راديو ادوينا موظين روح خم لي زاناليز تزري وين ذكير ادوي ان طاكسي مسكين ادوي سليمانا اللي كلينيك بريفي روح خذ مثلا راديو روح هزل راه ما يموت لاعب هذا نباش كاع بوضي ومن كل ما تروح غتخنا الساعه زكا غخلق لا طانسيون والسكر ولي الشحمه كل شيء ملي تروح دار غورسن هذاك دينين وغدا ساعه وغدا زكا ماشي هاد الحاله غمست فاميل تا اللي يخدم وخماكي غادي بصح ولا نكانوا غادي ويكي غسظلمن وظلمنا خاطر الناس تم غارس بخا يقعوسنا راويس صافي سوا داينا غير دكاتيتا ورزرينا شماويه شاك فوا سور لي بروبليم كل ديراكتور كيني ثورة في الحق الله في النار يحاوز يشكشمات ديال 60 سنه ديال عمري ومكاني كيما ذا بيا اسنيني ارحل للديراكتور كيني تجيري ماذا به هادي تساوي راه تا دارتي يخدم من ذا كيني شتو وانا عن مالاد نكني هذا سكلو بيتا بورت منايل وصبيتي دار ذكي اللي غرافون كور باسكو تي اللي لات جافا بوند لا الى دين ما لا جافا بوند با المالاد اسكو المالاد كيما يمثل يا خير نعطينا ويا خير انت تفهم Chaque fois que les autorités تسد المينيستر نهضر en personne, en délégation, c'est une action politique. Ils nous ont dérivé de notre champ qui est noble. Nous on est là pour dénoncer directeur Guy, يتحقاري خدامن يحوز la plupart des professeurs éminents des professeurs qui ont fait la grandeur du CHU ندير محمد يحوزيثن les médecins les bonnes initiatives l'hôpitalier ou كان ذا خدامه مشطوح ماضي agent de sécurité تستلبيثن. Mon collègue d'essai, j'appelle au ministre de la Santé, M. Boudiaf, de faire une commission à Tizouzou, à la morgue, de voir combien de morts et par mois. ولا شكون يرفد ندلم من الولايه تيزوزو بوركوا ان داي لحقرو موضين وزمرارا مي بان اكن تسرسن ميم كورسين ديال لي الاز وصحاب وكاكي خدمنا ساكن اجتماع كي لا رغروب مواكي احتجاجكي صبرنا طاس امي كي فاضل الكاس صدير ولا شورنان شكثان سلي رابور خدم الشكاوى المسؤولين ولكن بدون جدوى. Je peux moi vous dire aujourd'hui que le CHU du Tizi Ouzou, à l'instar des autres CHU à l'échelle nationale, prend en charge la population d'une manière adéquate et efficace. Tous les malades qui se présentent au CHU de Tizi Ouzou bénéficient d'une prise en charge complète, à savoir l'hospitalisation, le diagnostic, l'exploration radiologique, l'exploration biologique. Nous souffrons d'aucune rupture, ni en réactif ni en médicaments. Nous transférons très rarement nos malades vers d'autres structures d'Alger ou autres. Ça prouve que nous avons tous les moyens pour prendre aujourd'hui tous les patients et répondre à leurs besoins en matière de soins.